りと مے ہلال احمد وانی اس چھس بہ بینتھر اس ہلال احمد وانی او ژورمہ تاریخ 4 اپریل صبحس لگ بھگ 7 بجے قریب میون گھر ٹھک ٹھک کور ایم یتھے ایم ٹھک ٹھک کور امس اس یڈس سوری ژٹتھن ہولو سوری ژٹتھن تم پتہ اس پرس اس ہلال احمد وانی اسن تم پتہ اس پرس اس ہلال احمد وانی اسن ژے کیا دلیل گئے کیا دلیل دپن مے کرنو زنانی عرفانس اتن اور بی فیضانس اتن نذیر احمد دکاندار سندس لڑکس اتن ژٹنوک مے یڈر پتہ پرس مے تمس کت پٹ ژڑے ژے کیا دلیل گئے ام تم پرس مے دپن مے اس تمس اس تم روٹ اس نیچو چھ اس مے امس اس آصف احمد وانی ام اس یہ اس پنی ماج ونان کہ ژم گس سینٹر کہین ژشک روپیس 3000 نوان تنخواہ ژے دمے بہ 500 روپیہ بی دی مول مے 500 روپیہ تو مگر ژم گس سینٹر کہین تم اس گڑ امس چپات اور بی انون یہ عرفان بی محل مز اک زل لڑکہ دانمن امس چوب امس کرک لات کرام تم پتہ اس بچو بی مول نیون مول ہسپتال یتھ یہ گو تم پتہ اس گئی نیم گھر کے یہ بٹ کرائی تم پتہ اس ون تمس میانی ماج بین دپنس ژم ژو لڑکے گس ژ گس بن گھر واپس یتھ سہ ژورم تریم دم تاریخ جمعہ دہ بہ سہ گھر گھان واپس خاندارن نش خاندارن امس ونان ٹھیک کیا کرنے آپ یور ٹھ پس گڈ محل زٹن عرفانس پس گڈ ٹھ کن ٹھ میون گھر تم پہ سہ تمس ونان یہ پن گھر بہ کی آس بل بہ دم تم پگہ ون بہ محل زٹن تم پہ سہ شی بج پہ نوان تم عرفانس فون کر مے آو خاندار گھر ٹھ یہ سون گھر مگر عرفان جمعہ دہ گھر کی پہ بٹوار دہ تریم تاریخ پہ تم دہ یہ واقع سپدان تم دہ سہ لگ بھگ شی بج کن اٹ بج درمیان اخ فون عرفانس بی کر ٹھ یہ سون گھر مگر تمہ وز تہ سہ تم دہ سہ ام سز خاندار ساڑھے نو بج کر تقریباً گھر نبر نیران کور ونان بان سٹوپس یتھے سہ گھر نبر نیران اور سہ کر فون ام مگر ہلال احمد وانی پی یہ کمس کور ام فون مگر ہلال احمد ونان مے گو شک ام کور عرفانس فون تم پہ یہ اچان واپس ام کر چٹکن برس یتھے ام چٹکن کر برس ساڑھے دہ کہہ بجے لگ بھگ تقریباً امس دورس گھان ٹھک ٹھک یتھے برس گو ٹھک ٹھک اور یہ کھلوان درواز کی ام دب یہ سا خبر کیا دل کہہ بج کیا کھلا بہ درواز ام سز خاندارن کھلو درواز اور ات ہسا وچان عرفانس تو بیس بیاکھ لڑکہ فیضان نذیر احمد لڑکہ امس لیکہ ثاران ٹھ کیا کرنے آپ یور بیس لت کڑان مش کڑان اور تم پہ بے ہوش گھان امس یڈ ژٹان ساری راتس بے ہوش آسان گھر اور یمن چھ خیال آسان کہ شاید یم مری صبحے ونو امس اکر خان والو کیا ونو تو یتھے یہ پتہ ات دراو صبح 6:30 قریب ووت سون گھر تم پتہ اس کر مے کم اس گئی تھانس پٹن بیمین تھانس پٹن گوس تمو ون تتہ دوبکے چان سا درخواست لکھتن کمپلین بہ گوس مانس مولی صبس نش تم تم دت مے درخواست لکھت تات پٹ لکھ مے زمرودن ہسا انئی یم لڑکہ زو یمو ہسا ژٹ مے یڈن یتھے بہ تھان والس نش منشیس نش نیو منش چھ مے ونان دپان چھ یہ درخواست لگہ نہ تم ہسا سن سہ درخواست ژٹ دپن بہ لکھنوے بدل درخواست تم پتہ سہ انا بہ بیاکھ درخواست منس چھ مے ونان ژ گس امس نش سہ لکھان تات پٹ زمرودار ہسا ام ہسا ان ام سند ان رات کتن یمو ژٹ امس چڑ منس چھ مے تم پتہ ونان دپان یہ تہ لگہ نہ یہ درخواست تہ لگہ نہ کہین سہ ژنان سہ ژٹن پتہ منس مے یوان سی دپان ول بہ لکھنوت ژ پانے درخواست پتہ سہ پانس برونہ کن درخواست لکھوان تات مز سہ زمرود ناو لکھان تات مز سہ لکھان بی ہاں امس اگر مار پیٹ وار پیٹن اور یس دفعہ تات لگے دفعہ 302 307 سہ دفعہ تہ تم لگاوان تم لگاوان لکٹ مکٹ دفعہ ین کس بنیادس پہ جائے پہ